میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پئے جناب سرائیکستان۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی جناب، اڄ اساں موجود ہیسے ریل دی پٹڑی ہے، تساں ݙیہدے پیو، اور میکوں ہی خوف کائنی اتھاں کھڑے ہوئے، کوئی ݙر وی کائنی، کیوں جو اتھاں ٹرین اندی وی کائنی۔ جی ہاں سئیں، اتھاں ٹرین اندی کائنی۔ پٹڑی تساں ݙیہدے پیو، قیام پاکستان، یعنی کہ پاکستان کولوں پہلے اتھاں جناب پٹڑی وچھائی ڳئی ہے۔ اکلوتی پٹڑی ہے جناب ریل دا، کہ عوام دی سہولت واسطے، ڈسٹرکٹ راجن پور، جام پور تھی ڳیا، دیرہ تھی ڳیا، انہاں لوگیں دی سہولت واسطے اتھاں اے پٹڑی بݨائی ڳئی کہ بلوچستان، سندھ دے وچ جیڑھے لوگ اندن ویندن، آمد و رفت واسطے اے ریل دا ہک ذریعہ ہا، محفوظ سہولت ہے، سستی سہولت ہے۔ ہوں کوں اے جیڑھی اے موجودہ گورنمنٹ ہے اور ہیں کوں پہلے وی جیڑھی گورنمنٹ ہے، انہاں نے ایکوں ختم کر ݙتے۔ ساݙی تاں خواہش ہے کہ اے ریل چلے، اے پٹڑی رواں دواں تھیوے۔ اے تساں ݙیہدے پیو، اے وقت جیڑھا ہے نا، اے سوہݨی جیڑھی لوکیشن ہے، اے ہندو تے لوگ جیڑھے نا ہی محفوظ تے سستے سفر وچ انجوائے کرن، اپݨے عزیزیں کوں، اپݨے پیاریں کوں ملݨ ونڄن۔ لیکن بدقسمتی ہے ساݙے پاکستان دے وچ اے ہک بڑا وا سیٹ اپ ہے جیڑھا ہوں کوں نہیں چلا سڳدی گورنمنٹ۔ نہ صرف او سیٹ اپ تباہ تھی ویندے، برباد تھی ویندے، باقی لڳیا وا جیڑھا سرمایہ وی، او وی چٹ تھی ویندے۔ تے اساں مطالبہ کریسوں پنجاب حکومت کوں کہ جناب دوبارہ ہی پٹڑی کوں رواں دواں کرو، اتھاں ریل ضرور چلاؤ تاکہ لوگ ہک سستا، تیز ترین تے محفوظ سفر کوں انجوائے کرن۔ اور ہندے نال نال نہ صرف انجوائے کریسن، باقی جتھاں اتھاں اسٹیشن ہیں، جیویں جام پور اچ اسٹیشن ہے، راجن پور اسٹیشن ہے ریل دا، ڈی جی خان، ایویں چھوٹے چھوٹے محمد پور دا اسٹیشن ہے، ایویں مختلف اسٹیشن جب گاݙی رکدی ہے، لوگ چڑھدن لاہندن، تاں ہک روزگار دا ذریعہ وی ہوندے۔ مقامی لوگیں واسطے روزگار دا ہک ذریعہ وی بݨدے، کیونکہ مختلف لوگ اتھاں اپݨے کھاوݨ پیوݨ دی اشیاء وی ویچݨ آندن، تے جیندے نال انہاں دا اے گھر دا سلسلہ روزی روٹی دا چلدا پیا ہوندے۔ تے اساں مطالبہ کریسوں جناب، اے ریل، ویسے آکھیا ڳیا کہ پنجاب حکومت جیڑھی ہے نا، دوبارہ نوٹیفکیشن جاری کر ݙتے کہ اے ریل اتھاں ولا دوبارہ چلسی۔ اللہ کرے کہ ایویں ہووے، لیکن حالی تک ساکوں کوئی قسم دا اینجھا کوئی گرین سگنل کائنی ملیا جیندے وچ آکھیا ونڄے کہ واقعی ریل چلسی، کیونکہ نوٹیفکیشن ایویں ڳالھیں عوام وچ پھیلایاں ویندن، عوام کوں خوش کرݨ واسطے۔ او وقتی طور تے ہوندن، جیڑھے عوام دا مطالبہ زور پکڑیندے تاں حکومت ہوں کوں وقتی طور تے چپ کراوݨ واسطے ایں قسم دے نوٹیفکیشن جاری کر تے خاموش کرا ݙیندی ویندی ہے۔ تے عوام بیچاری ولا بہل ویندی ہے۔ تے جناب، ساݙا وی مطالبہ ہے، تساں سارے دا مطالبہ ہے کہ ڈسٹرکٹ راجن پور وچ ٹرین ولا چلائی ونڄے، ڈی جی خان توں ٹرین چلسی، جناب جام پور آسی، جام پور توں راجن پور ویسی، ول بلوچستان اور سندھ دا علاقہ کور کریسی۔ تے ایویں ہی آپس وچ جڑتاں جیڑھیاں محبتاں ہن صوبیں دیاں، صوبے دے لوگیں دیاں، ایویں قائم و دائم رہسن۔ تے آمد و رفت نال ذریعہ معاش دا وی ہک سلسلہ جیڑھا ہے، او وی چل پوسی۔ اتھاں دے لوگ وی اپݨی خود چیزاں اتھاں وچیسن، اتھوں دے لوگ اتھاں وچیسن، تے لوگیں وچ خوشحالی آسی۔ تے ہک جیڑھے پلیٹ فارم ہیں وقت بند تھی چکے ہن، جیڑھے اسٹیشن بند تھی چکے ہن، او وی ولا ٹرسن، تے لوگیں دا ذریعہ روزگار بݨسی۔ ایندے نال ہی کائنات ملک ݙیسو اجازت، زندگی پاک رشتہ ول۔